بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙینہوار ہے، 26 تاریخ ہے صفر المظفر دی اور ساوݨ دی 10 تاریخ ہے اگست دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو ڳالھیں ہن، ݙوہیں بڑیاں اہم ہن، انہاں کوں غور نال سݨسو۔ میرا خیال پہلی ڳالھ کروں چا رکھ عظمت آلا۔ رکھ عظمت آلا، رکھ کوں ات واسطے آکھیا ویندے کہ زمیناں سرکاری ہن۔ قیام پاکستان دے ویلے کنوں کوئی محکمہ جنگلات دی زمین ہے، کوئی کہیں دی زمین ہے، ایویں مطلب ہے، لوگ آئن اتھاں آہستہ آہستہ آباد تھیندے ڳئن۔ گھر جھڳے بݨائے نے، ٻہݨ دیاں جاہیں، زمینیں کوں آباد کر کریں کھیتی باڑی کرݨ پئے ڳئن۔ کہیں ویلے کوئی حکومت آندی ہے، انہیں کنے مٹا گھنݨ پئے ویندی ہے، لیز دے اتے گھنو، کہیں ویلے کوئی پالیسی، کہیں ویلے کوئی پالیسی۔ اساں ایں ڳالھ کوں تسلیم کریندے ہیں کہ حکومت دا ترکہ ہے، حکومت دی چیز ہے، کہیں ویلے چاہے گھن سڳدی ہے۔ Well and good. اتھاں ݙاݙے اگر آن کے اوں زمین کوں آباد کیتا ہا تاں ہݨ اتھاں اوندے پوترے جیڑھے ہن، اوہی ٻالیں ٻچیں آلے تھئے کھڑن۔ جھڳے جاہیں بڑے عالیشان قسم دے لوگ بݨائی ٻیٹھن۔ بھالا ایہو ہا کہ کݙاہیں حکومت ݙیوݨ پئے ڳئی کوئی لیز دے اتے، طویل المدت جیویں لیز ہوندی ہے، 92 سال دی پٹے دے اتے، کوئی مٹا، کوئی ٹیکس، جیڑھا کجھ کریسن بابا، انہیں کوں ݙیسوں۔ اساں اتھاں رہیندوں، ٻئے ہی آن کے رہیسن۔ او لوگ ہیں نظریے دے نال آباد ہن۔ ڈھیر ساری زمین ہے، ٻہوں ساری زمین ہے۔ اے حکومت آئی ہے پنجاب دے وچ محترمہ مریم نواز دی، انہیں پہلے پہلے ٹھا پھا گھتی ہے، کوئی 4 مربعے ٹوبیکو بورڈ کوں ݙتی کھڑے ہن۔ او جیڑھا ہے واگزار کراوݨ واسطے آ ڳئن، بڑی لڑائی بھڑائی تھئی ہے، لوگ زخمی تھئن، سرکاری افسران زخمی تھئن، ڈھیر سارا معاملہ جیڑھا ہے اوکوں اٹھایا ڳئے۔ ولا ساݙے صوبائی وزیر ہن معدنیات دے سردار شیر علی خان گرچانی، انہیں کوں مداخلت کیتی ہے، اللہ ڄاݨے کیا سسٹم کیتے نے، وقتی طور تے رکوائے وے یا ایندا کوئی حل ہی کڈھیسو۔ انہیں لوگیں کوں آکھے نے ولا تساں جھڳے جاہیں بݨاؤ، جیڑھیاں چھتوں متوں پٹیاں ہن یا کوئی ڈھٹھے ہن کجھ مکان، انہیں کوں ولا ٹھیک کرو، تساں ٻیٹھے رہسو، اے تہاݙا حق ہے۔ اصل دے وچ میں پہلے ہی ایہو کجھ آہدا رہیا انہاں لوگیں کوں، اے سیاستدان جیڑھے ہن تہاکوں مس گائیڈ کریندن۔ اگر انہیں لوگیں کوں اے چیز سمجھا ݙیون کہ بابا اے چیز پرائی ہے، تہاکوں ملسی کݙاہیں کائنا، جے ملسی کہیں سنت فرض نال ملسی۔ تساں حکومت دے اڳوں مزاحمت نہ کیتی کرو، لڑاند بھڑاند نہ کیتی کرو، اے حکومت دی چیز ہے، او تساں کنے گھنسی۔ تاکہ تصادم دے خدشات تاں نہ بݨن، انہیں کوں تکڑا کر کھڑیندو، پچھے او جیڑھا ہے ہیں ہیں دے اتے بھڑ ویندن۔ ٻہوں سارے افسر جیڑھے ہن، او ہسپتال ڳئے ہن، ہیں معاملے دے وچ بے ہوش تھی ڳئے ہن۔ انہیں کوں سلھیں ماریاں ڳئن، پتہ نہیں کیا کیا کیتا ڳئے۔ اے نوبت نہیں آوݨی چاہیدی۔ خیر، الاٹمنٹ جیڑھی ہے حکومت نے شروع کر ݙتی ہے۔ اساݙے جیڑھے اتھاں دے مقامی افسر ٻیٹھن نا، او شہزادے ہن سئیں۔ انہیں ایں رقبے کوں، ایں زمین کوں غیر آباد بنجر زمین لکھ کے حکومت کوں ݙتے کہ اے سئیں زمین غیر آباد ہے، بنجر پئی ہے تھی، ݙیو لوکیں کوں لیز دے اتے، او جیڑھا ہے اپݨا ایہو کریسن۔ ولا ملݨی کہیں کوں ہے؟ جنہیں کوں اساں چاہسوں، جنہیں کوں اساں اڳوں پیش کریسوں۔ قرعہ اندازی دے ذریعے زمین ملݨی ہے۔ او قرعہ اندازی the system تھئے، کجھ لوگ جیڑھے ہن انہیں کوں مقامی رکھ عظمت آلے دے انہیں کوں ملین۔ اے ڳالھ نہیں کہ سروں نہیں ملیاں، ملین۔ لیکن ٻہوں سارے لوگ اس قسم دے جیڑھے شودے سراپا احتجاج تھئے کھڑن، انہیں کوں زمین نہیں ملی۔ ہݨ ایندے وچ ٻہوں سارے ایسے لوگ ہی ہن جنہیں کولوں ٻہݨ دی جاہ ہی کائنی ٻئی پاسے۔ چلو بھئی اتھوں اٹھی کریں تاں ہوں اپݨے کیارے دے وچ ونڄ ٻہن۔ انہیں کنے ہن کتنی زمیناں، کہیں کنے 2 کنالاں ہن، کہیں کنے وگھا، کہیں کنے 2 وگھے ہن۔ ایہو تلا زمینیں دے اتے قابض ہن۔ قبضہ زیادہ زمین دا رکھ اوہو سڳدے جیندی پسلی ہوندی ہے۔ جیڑھا شودا غریب ہے، جیندا کوئی کائنی، او ظاہر ہے وگھے 2 کنے اتے ونڄݨ ہی کوئی نہیں ݙیندا انہیں کوں۔ ہݨ او شودے اتھائیں سر لکاوݨ دی جاہ بݨائی پئے ہن۔ ٻئی پاسے کھنڈ پنڈ کر کریں رزق روٹی ڳول آندے ہن۔ ٻال تاں اتھائیں ٻیٹھے ہن نا، ٹکاݨا تے ہک بݨیا پیا، آلھݨا تے بݨیا پیا۔ ہݨ انہیں کوں آہدن تساں اتھوں اٹھو۔ اچھا، اڄ دے دور دے وچ زندگی دی جنگ لڑدا پئے انسان۔ زندہ رہ ونڄاں، اٹا ڳول آواں، علاج کر گھناں، اے ٻا کر گھناں، او ٻا کر گھناں۔ یار، تھوڑا جیہاں ذہن دے وچ سوچے وے، اوں بندے کوں جھڳا پٹݨا پئے ونڄے، جاہ ٻئی بݨاوݨی پئے ونڄے، اوندے اتے کتنی ایکسپینسز تھیندن، او غریب افورڈ کریندن انہیں چیزاں کوں؟ قطعاً نہیں کریندے۔ لہذا انہیں کوں بے تیڑ نہ کیتا ونڄے۔ درخواست ایہا ہے، زیادی نہ ݙیو انہیں کوں۔ یار، یا ہک مخصوص ایریا منتخب کر کریں، انہیں کوں آکھو، بابا، اے زمین تہاݙے واسطے وے، اتھاں جیڑھے جیڑھے بے گھر لوک ہو، آؤ جھڳے جاہیں بݨاؤ تے ٻہو، تساں کنیں بے تیڑ نہ تھیوو۔ لیکن کائنا، کون سݨے انہیں غریبیں دی؟ انہیں دی حکومت سݨنی ہے، مقامی نمائندگان سݨنی ہے۔ ایہا ڳالھ ونڄ کریں حکام بالا تک پہنچاؤ۔ او لوگ جنہیں دی بالکل کتھائیں ٻیا کوئی ٹکاݨا کائنی بݨدا، انہیں کوں بے تیڑ نہ کرو، انہیں کوں اتھاں ٻہݨ ݙیو، انہاں دا حق ہے۔ او ݙاݙا ٻیٹھا ہا، ولا اوندا پیو آن ٻیٹھے، ولا ہݨ آپ آن ٻیٹھے، ہݨ انہیں کوں بسترا جیڑھا ہے سر دے اتے رکھویندو، او کتھاں ویسن غریب خدا دے؟ نہ کرو، غریبیں دیاں آہیں نہ گھنو، انہیں دے نال اس قسم دی شدید ناانصافی نہ کرو۔ باقی او لوگ جنہیں کنے پہلے ہی مربعے مربعے قبضے چ ہن، ہݨ ہی انہیں کوں کجھ نہ کجھ مل ڳیا ہوسی، تے انہیں کوں اٹھلیندا چلیندا ہی کوئی کائنی، ایہی ساکوں پتہ ہے پیا۔ ہݨ ایں ملک دے وچ غریب ہووݨ کوں جرم نہ بݨاؤ، مہربانی کرو، اینکوں ترجیحی بنیادیں اتے حل کرو۔ او لوگ پٹیندے ودن شودے۔ ہݨ میں ڄلداں ݙوجھی ڳالھ دے پاسے۔ اساکوں سب کنے وݙا گلہ اے ہے کہ ساݙی نوجوان نسل جیڑھی ہے نا، او شدید ناراض ہے۔ اوندی وجہ ہے، اوندی وجہ معقول ہے۔ وجہ اے ہے کہ ملک دے وچ لا قانونیت ہے، مہنگائی ہے، کوئی سسٹم ٹھیک کائنی، جیویں او آکھیا ہی نے کہ سسٹم کریش کر ڳئے، اوویں سسٹم کوئی ٹھیک کائنی، ہیں واسطے بندے ناراض ہن حکومت وقت دے اتے۔ ہیں ناراضگی دا نتیجہ اے نکلدے کہ کوئی مل ونڄے نا، چݨگ جیڑھی کیری دے وچ پئی ہے، ہوں کوں کوئی پھلورݨ والا مل ونڄے یا تھوڑی جئی ہوا ݙیوے چا، تاں او پچھے بھا بھڑک پوندی ہے۔ ایہو جئی ہک ڳالھ تھئی ہے۔ میں بندے دا ناں نمی ریویل کریندا، اوندے واسطے مسائل بݨ ویسن۔ مسئلہ اوندے کیتے بݨ ڳئے، جیڑھا کجھ بݨنا ہا۔ تے او بندہ ساݙے علاقے دا ہے، بلکہ میݙا ہمسایہ ہے۔ او سعودی عرب کماوݨ ڳیا ودا، نوجوان آدمی ہے، حالی تک اوندی عمر میݙا خیال ہے کوئی 24، 25 سال ہوسی، شادی وی کائنسی تھئی۔ او ایہو جئے کجھ ناراض لوکیں دے ہتھیں چڑھ ڳئے۔ اوندیاں ویڈیوز میں اکاؤنٹ ݙیہدا پیا ہمی ٹک ٹاک دے اتے، او لکھی کیا ودے، ݙیہدے پیو تساں۔ پہلے توں اپݨی اوقات ݙیکھ، ولا اپݨے باپ the profile ݙیکھ۔ حالی تک جیندی اپݨی شادی نہیں تھئی، ٻال ٻچے نہیں تھئے، پیو سݙݨ والا کوئی کائنی، او سارے جہان دا پیو آپ کوں شو پیا کریندے۔ خیر، اتھاں پتہ لڳ ویندے اوں نوجوان دے مزاج دا۔ جیڑھی ویڈیو چا پھولو، قابل اعتراض ہے۔ سیاسی اختلافات۔ ہݨ تساں سمجھ ڳئے ہوسو اے کیڑھی جماعت دا بندہ تھی سڳدے۔ اے پچھلے ݙینہہ ترکیہ، سعودی عرب اور پاکستان دا ہک ایگریمنٹ تھئے، ہوں دے بعد اے سارے لوگ جیڑھے ہن جمعہ پڑھݨ ڳئے ہن مکہ شریف دے وچ۔ اوں نوجوان نے ویڈیو دب ݙتی ہے کہ میں نمی آہدا، او قابل اعتراض لفظ ہن، شاید تساں سݨی ہووے، نہ میں لا سڳدا، نہ میݙے ڄنگھیں دے وچ اتنی بار ہے۔ بہرحال اے ہا کہ وزیر اعظم پاکستان کوں اور چیف آف آرمی سٹاف پاکستان کوں اوں خواہش دا اظہار کیتے کہ میں انہیں کوں مار سڳدا ہوواں تاں میں انہیں کوں مار ݙیواں ہا، قتل کر ݙیواں ہا۔ کتنی وݙی ڳالھ ہے، مطلب اپݨی اوقات کنے ودھ کے ڳالھ کرے بندہ۔ میکوں اختلاف ہوسی کہیں سیاسی بندے دے نال، تہاکوں وی ہوسی، اختلاف کرو، پالیسی ڈسکس کرو کہ اے تساں زیادتی کیتی، اے زیادتی نہ ہی کرݨی چاہیدی۔ کہیں کوں کتا کمینہ سݙ ݙیوݨ، کہیں کوں مطلب اے غلط قسم دیاں، غلیظ قسم دیاں ڳالھیاں ݙے ݙیوݨ، اے اچھی ڳالھ کائنی ہوندی رہندی۔ میں ݙیہدا پیا ہمی کہ برین واش کرݨ والے ہک واقعہ ہا، تساں کوں یاد ہووے شاید، کوئی محفل میلاد ہئی غالباً، یا کوئی ٻی دینی محفل ہئی، اوندے وچ مولوی صاحب سپیکر تے آکھیا کہ جیڑھے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نال محبت کرن، او ہتھ کھڑا کرو۔ ہک ٻال ٻیٹھا، او شاید کہیں ٻئے دھیان وچ ٻیٹھا، یا اوں سݨی نہیں، یا اوں سمجھی نہیں ڳالھ، او ہتھ کھڑا نہیں کیتا۔ ساری مخلوق اونکوں پئے ڳئی ہے، اوترا، تیکوں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نال محبت کائنی؟ آکھیا جو انہیں ہتھ کھڑا کر، تیں ہتھ کھڑا نہیں کیتا۔ بس اوندے دماغ دے وچ جو کوئی آئے نا خمار، او اتھاں اٹھیا جو اے پہلا کم ایہو کیتے سی، ٹوکا چا کریں گھر وچوں اپݨے ہتھ کوں کپ سٹے سی کہ اے ہتھ ہووݨا ہی نہیں چاہیدا میݙا، جیڑھا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت دے وچ اٹھیا نہیں۔ اے میں جیویں تہاکوں ݙسے نا، تھوڑی جئی بھا لاوݨ دی ضرورت ہوندی ہے۔ ہݨ کہیں ملک دا چیف آف آرمی سٹاف، اوندے نال شکایات ہن، بے شک ہوون، چنڳا ہے، ڈھلا ہے، اے اساں ڈسکس ہی نہیں سے کریندے۔ یا وزیر اعظم پاکستان، انہیں دے عہدے دا، انہیں the profile دا، انہیں دے پروٹوکول دا تے لحاظ رکھݨا چاہیدا ہے۔ بھلا میکوں جو کہیں دے نال اختلاف ہوئے، میں ایں چیز دا مجاز کائنی، نہ ایندے حق اچ ہاں کہ میں آکھاں ایندی میں جان گھن گھناں۔ اے تاں اصلوں ایکسٹریم لیول ہے جیڑھا نا، اوندے اتے ویندن پئے۔ میں گزارش کراں کہ او ٻال کوں رتوکا سعودی ایجنسیز نے چا گھدے۔ اوندے بعد کوئی پتہ پیرا کیتا ہوسنے، اوندے گھر دے وچوں ہی پاکستان دے ادارے نے اوندے بھرا کوں غالباً یا اوندے ہک مسات کوں ہی چا گھدے۔ اللہ تعالیٰ دی ذات معاف کرے، میں ایں چیز دے حق اچ کائنی کہ جیڑھے غلطی کیتی ہے، او تہاݙے ہتھیں آ ڳئے، تساں انہاں نال جیڑھا کجھ ملکی قانون دے مطابق بݨدے او کرو، سزا ݙیو۔ اوندا ہک بھرا جیڑھا چاتے نے، او چھوٹا ٻال ہے، او حافظ بݨدا پئے۔ تے اوندی ہے ہی انڈر ایج ٻال، اونکوں ہݨ چاوݨ دی کوئی تک تاں نہ بݨدی ہے ویسے، یا او مسات دا کیا قصور آ، پتہ نہیں اوندا کوئی عمل دخل آ ویڈیو بݨاوݨ اچ، یا ہوں آکھے توں ویڈیو بݨا، اللہ ڄاݨے کیا کیتے۔ بہرحال رل ڳیا غریب دا ٻال۔ نوجوان ہویں تیں اپݨی اڄݨ تݨی زندگی شروع کرݨی ہے، شادی کریں ہا، ٻال ٻچے پالیں ہا، روزی کرݨ دے واسطے پرائے ملک اچ ڳیا کھڑا ہویں۔ پتہ نہیں تیݙے دماغ کوں کائیں ایہو کیتے۔ میکوں ایں ٻال دے نال، ایں نوجوان دے نال ہمدردی ہے۔ یقین کرو، ہر ایسے بھلے بھٹکے ٻال، او چاہے کہیں وی جماعت دے ہوون، یار، وݙے سارے یا جیڑھے سمجھݨ سوچݨ والے، انہاں نال گزارش ہے کہ ٻالیں دے ذہن خراب نہ کیتے کرو۔ کجھ نہیں تھی سڳدا ایسے ڳالھیں دے نال، ایسی ویڈیوز بݨاوݨ دے نال یا ایسی خواہشات دے اظہار دے نال نہ حکومتاں ڈھانجن، نہ تہاݙے مسئلے مسائل حل تھیندن۔ انہیں کوں ٹھیک کرݨ دا ذریعہ طریقہ ٻیا ہے۔ اساں تے حالی زندگی دے پہلی سیڑھی چڑھدے ودے ہاسے، بلوغت اچ اساں ہݨ پیٹھوں۔ اساکوں ایں پاسے لا ݙتے نے کہ ساݙی پوری زندگی جیڑھی ہے نا، او خراب تھی ڳئی، ختم تھی ڳئی، کیا فائدہ آیا؟ اللہ تعالیٰ میݙے ملک دے نوجوانیں کوں عقل، فہم و فراست ݙیوے اور تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔